اے ولاگ ءَ پورا بچار، من سے روچ توکا کجا کجا رواں۔ یک بری صبر، ورگ وراں۔ کجا روگا ئے؟ ما مند بولو ءَ چکر ءَ روگا ایں۔ مند بولو ءَ؟ مند ہمیش ایں۔ بولو کو ہمیں گڑا؟ بولو دیما ایں۔ صغیر تو چی شیڑا؟ ایران بارڈر ءَ روگا ایں مند۔ ما روگا لبنان ءَ۔ ما سے روچ توکا 500 کلومیٹر گیشتر سفر کت۔ یک روچے بیت، ما سئے سنگت انوائٹ کت، دو مشکت ءَ، یکے تربت ءَ۔ ما یک پوریں روچے ءَ مند ءَ تر ءُ تاب کت ءُ بیگاہ ءِ ٹیم ءَ شتیں سنگتے کرا ٹی پارٹی یے کو، بلے ما بازیں جاگہ ہم نہ شتیں۔ پدا ما کمو بازار تر اتیں، آخری ٹیم ءَ عصر ءَ رند ما در اتکیں دیم پہ تربت نیمگا۔ شام ءَ تئی ڈیوری پیل ایں۔ ایرا دگہ ڈیوری نوم پٹی۔ واب ہے مختار؟ مکندر ہے، ایریا نام ہے مکندر۔ مکندر؟ مکندر چی ہے؟ مکندر، ادا رستری ہوتا نام تو مکندر۔ ما مندا چہ در اتکیں، در استگیں تمپ ایریا ہے نا۔ گڑا ما روگائیں تربت ءَ۔ ما عشاء ءُ مغرب ءِ درمیان ءَ تربت ءَ رستیں۔ شتیں وتی میدہ ءَ سلامے دات، پدا یک یک بیتیں۔ ایندگہ سہب ءَ شام ءَ ستک، من ڈراپ کتے۔ ما اے تیوگیں سہب ءَ تربت ءِ بازار ءَ تر اتیں۔ ما پدا مشورہ کت کہ بیگاہ ءَ کجا رویں۔ بیگاہ ءِ مشورہ اے بیت کہ رویں کوہ مراد ءَ۔ بیگاہ ءَ ما شتیں کوہ مراد نیمگا، کوہ مراد ءِ کوہ سرا شتیں، جگر خانہ چارت۔ اگاں شمارا موہ رسیت، سر شمے تربت ءَ کپت، کوہ مراد ءُ کوہ مراد ڈیم ءِ چارگ ءَ لازم بروئے، پرچا کہ سکیں شوکیں جاگہ اں۔ برو استاد، برو، برو، برو۔ کجا اتکے مختار؟ دعوت چہ مردم ژند ایں۔ دعوت شما منا نہ برتیگا۔ دعوت تو وارتا جتا۔ ما کجا وارتا؟ تو نیشتا۔ اڑے تو ورگ چے نہ ورے؟ ترا من دیاں بور بور، تو سیریس سے پورا دعوی ہے۔ اے نہ، ما وا سکوا۔ پورا فیصلہ ہی ہے۔ ورگ بور۔ اڑے شما برو نیائیں گو۔ شما رواں کن، ما پیداک پشتا۔ مختار رو بھائی۔ اے سردی مندے نا۔ ہاں، ترا چچو سال رند بلوچستان اتکے؟ ما اڑے 10 سال بعد ما اتکگاں۔ 10 سال ہیں؟ 10 سال ہیں۔ 10 سال تو بزاں اتکے 2000، 2011 اتکگوں، 2021 ہیں۔ 21 ہیں، 10 سال رند۔ 10 سال رند۔ 10 سال رند تو ملک اتکے، ملک تو نوکی چیز چیز دیتا۔ بازیں ترقی نہ کتگی۔ ہاں۔ بس کم ترقی کتا میں روڈاں۔ چہ باز مردم کے چھٹیاں نہ لوگاں وپتا۔ ہاں۔ تو لوگ وپسگ گڑا ہمودے وپسگ بس ہیں۔ ہاں، مختار دگہ تو مثال ماحول حسابا، مردمانی حسابا تو چونی ترقی دیتا؟ ماحول حساب ما آ وڑیں ترقی نہ دیستا، بلے ہما وانگے لحاظا چو کمو ترقی ہستیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پسان شما؟ پلے دے مردم نی ہم ڈننے کنا اتک۔ کجا بوتگے؟ ہاں، ناکو۔ اے پارٹی شن چائے اڈ کتا ہو۔ پس شیر مان کتگا؟ ہاں۔ اسی مختار دمان ہوتی مردمے داگیت کا ہو۔ ہاں، ودا وی درگیج 10 سال بعد ما اتکگوں، بلے ما ادا مردمان درستاں زاناں۔ شما ادا زیارت سر نشتگے؟ نام منی کے دادو؟ ادا نشتہ آپ سرا۔ اے مشکتا تو۔ ما مختار ہمشی چائے ناکو کرا پچ گپتا۔ ارے ناکو چاہا ورے ٹیسٹ گریں۔ ناکو وش چائے؟ ناکو جان دے سوبگینے۔ ناکو ہر رو چاہ بنائینے؟ آو، اے وقت ہم بنائینے۔ ہر رو آو؟ آو۔ سنگت نام کئے؟ دادمند۔ بیا دادمند، دادمند، بیا۔ اے ظاہر بھی کو دادمند ظاہر کن گو۔ دادمند بھائی وشیں چاہ بنائینے آو۔ تی نام داد محمد ہے؟ آو۔ تو ندیم زانے؟ ندیم آو۔ ناکو وشیں چاہ اڑ کتڑے۔ مفت چاہ سک وشیں اڑے۔ ارے ایرے شو روے کائے ہاں؟ شما شتے ایکوا بھائی مارا نہ برت گوا، او سکی دوکا باز شما۔ ادا ما ہمشی ناکو مارا کجا چاہ وارت ملکی۔ تو مرچی ہمشی ما ارادہ کتا روگائیں گوادر نیمگا، ما چار سنگتیں او شام سے۔ ہاں، معراج، ہاں، ہمدے بارے تو کجا روگا ہے؟ ما یار ارادہ گوادر ء کتا، بارے چطور بھی شام اس مار کجا برسینی۔ بارے ما با میں گردہ مردہ ما کشی۔ ما سفر ء وش کنگ واسطہ کلانچ ایریا ء یک ہوٹلے آتک، آئی ءَ جامانی کناں۔ ما ہمودا نشتیں، دم ءُ دوتے کت ءُ چاہے لوٹائینت، چاہے وارت۔ پدا در اتکیں دیم پہ وتی سپرا۔ کمے گوادر ءِ زیرو پوائنٹ ءَ اوشتاتیں، پرچا کہ سپر تانا روانگی ءِ نام نہ انت۔ انچو کہ گوادر ءَ ما رستیں، کم ءُ تر ءُ تاب ءَ رند ما شتیں صدف ہوٹل ءَ یک کمرہ یے بک کت۔ اگاں شمئے سر گوادر ءَ کپیت، گڑا صدف ہوٹل ءَ کمرہ بک مکنیں، پرچا کہ آ دگہ ہوٹلاں چہ باز بہتریں۔ ما انچو کمرہ بک کت، شتیں ڈن ءَ، ڈن ءَ مارا شدا گپت، شد ءِ واستا شما زانے چی لوٹی، گڑا ما چپت، پدا در اتکیں۔ شتیں گوادر ءِ کمو بازار ءَ تر ءُ تاب کت ءُ پدا ما اتکیں کمرہ ءِ نیمگا۔ بیگاہ ءَ ما در اتکیں شتیں گوادر ءِ کوہ ءِ سرا۔ ما پی سی ہوٹل ءَ شتیں، بلے پی سی ہوٹل ءَ ما ادا نہ نشتیں، ما سیدھا شتیں کوہ ءِ گراب نیمگا۔ غلط ایں یار۔ اے واہ یار، چیمپئن۔ اگاں شما اولی رندے منی چینل توکا اتکگے، منی یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ نشان ءَ بجنے، اے ولاگ لنک ءَ دیما شنگ بکنے، شمئے منتواراں۔ چی کنگے مختار؟ اے پونشگا ایں، پونشی۔ مگرب ءَ رند ما اتکیں پی سی ہوٹل ءَ، نشتیں کاپی یے وارت، پدا واتر بیتیں، اتکیں عربین نائٹ ءَ شامے کت، شپ بی وپتیں۔ اے مئے دومی روچ ایں، نی ما واب پاد اتکیں، ناشتہ یے کنیں۔ اتکیں گوادر ءِ جیٹی ءَ، جیٹی ءَ سجہیں قسمیں ماہیگ چارتاں ءُ باز دیر ہمدا تر ءُ تاب کت۔ جیٹی ءَ چہ رند ما در اتکیں، اتکیں گوادر اسٹیڈیم ءَ۔ اسٹیڈیم چارگ ءَ چہ رند ما مشورہ کو کہ رویں پیشکان ءَ، ما در اتکیں دیم پہ پیشکان ءِ نیمگا۔ ما پیشکان ءَ رستیں، بازاراں کش ءُ گیراں ترتیں۔ آخری ٹیم ءَ ما گڑا شتیں دریا ءِ کرا۔ ما اتکگیں پیشکان ءَ، اے جاگہ نام پیشکان، بلے مارا ڈیورے گون بوتا، مارا برتگے آ خرابیں جاگہ برتگے لے۔ ما دریا ءِ کرا بازیں تر ءُ تاب کت، پدا اتکیں ماہیگیرانی کرا ماہیگ چارتاں۔ ماہیگ چارگا رند گڑا ما ارادہ کو نی پیشکان ءَ درکائیں، رویں گوادر ءِ نیمگا۔ چچکون گائے؟ چچکون گائے؟ پیشکان ءَ چہ رند ما اتکیں سورا، سورا یک ماہیگ فیکٹری ءَ، ماہیگ فیکٹری ءَ چہ رند ساحل ساگر نامیں سنگتے ءَ مارا دعوتے دات، ما شتیں دعوت ورت، پدا مارا ساحل ءَ زرت شتیں سر ءِ کوہ سرا، کوہ سرا تر ءُ تاب کت ءُ ہمودا یک شکاری استا، شکاری ءَ ہمے گوشت کہ ما سالی ءَ پیسر دو شاہین گپتا، بلے اے سال ءَ دنیگا من شاہین نہ گپتا۔ ءُ آئی ءَ ہمودا یک کڈکے ہم بستگا کہ پہ ٹپگ واسطہ کہ شاہین وہدے بیتے منا مگندیت۔ اگاں شمارا اے ولاگ کمو باز دوست بیتا، وتی کمنٹ ءَ بدیئے، لائک بکنے ءُ چینل ءَ سبسکرائب بکنے ءُ ویڈیو لنک ءَ وتی واٹس ایپ گروپ ءَ یا فیس بک ءَ دگہ جاہے شنگ بکنے گوں۔ شمئے منت واراں، ہر کجا ئے سلامت باتے۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم ءُ ولاگانی واسطہ گھنٹی نشان ءَ بجنے۔